أكرتني. لا لك كتابي. ما لك أنا أستكنا يفكر. مريتين استخلني ولي في التنجبس. أبدا الجبس. أنا كان أخذ دابها. مريتين بداكم. أنا ناسي دبدابين بقى. أكم. أي. سمعنا نجاسك أبو مريد ربنا أبدايتين سيد أبو رجية مريد ربنا. تبغى كم يوجي جيران؟ الرتات. أكم يوجي جيران؟ شاف كم يوجي جيران ندور كتواسا. سنجي ما بقى يرون نقولي. يرون نقولي. يرون نقولي ما تكون كم كيسة بقولون كيسة مال برباد. توبا خيمة أجنني في جدلكو. أما تيفا أبدا ندير كميمنا. كنا إستبولا تقولي كده أكيد ولد موالد نملة. أما ده كده إنك ده توكل تنجران دندون. هاي أكثر مياه توني بيتا. إيه؟ أكثر رسم مياه توني. أكثر مياه وهم خصوما وججرو مياه وخاصلا هدوبا. كدين قد مرادوبا كنا عرب بربادا. جاء. أما سندي سيدي ما لك ناسي كنا ديمي جيفا. دلال مسند برا جيفا. هاي بكان إمالا تدي مخانا لكي بفيت مان دي فدا. منو مخانا كوبا كبادو. تدير كوبانا ناسي كتير ديبي نماس. Dengar dayo video sitin debi ni arrayo video banta sitin debi. Dia tunjuru dega jiru de tasa nihaya takalip tim bantu. Mubachat man de makarab gode. Haya manu majabadu nin dufa. Sini mas. Haya nin dufa manu majabadu fide tin dufa. Fide tin dufa. Bedas bahasa wala nada yemi. Rasa mala nada. Satin daga biro haramin dufa. أنا بروساتي راورة درسوا خنان البيانيمي إيه إساني كين أكاي نجام نمك أو كل ورق دمالين الرنجي بر أنا أبغى ما نمبي هاي جولة ليلا بس ها أجر بركله أكن وو نجايا هاي مان أي كنت مين كنت كنيا تمي كن ولا أو بكت نبي يقول الله أدنى خليت برايس المدرسة آيا خنا دابنا خوف دميني كنت كنيا كن يمدين كاتبين تون كيسار أجدرانو من كيسا قبضة الكني بيجات من كيسا دماغ كوي ده سبريتا نمبي جوا سنبه وانا باشر آيا نبرتاتي ولا لي مدمينا ميتي كو خنا بيو كو خنا وجينا سواتي فقاد ما بين فقاد سايبك يدي سندي مول هاي سايبك يمادين كالتين كنت سيتيزا أكنا كفين بيجا لوانتي خاسكينا كبورا كديمين سنجي ديم كارنودا أنا دمينا بان سنبه كو يتيتون طلما هدو غمرا خاي فنمات بر إنديا وانا ما سين هدو سلالا فانتول داو مير تجيل رسران نافينول بينامي ويولي كمنا أديم كان كفارو مو غدا تانجي إنابو واو جاسوني دم نادين وانا سيتو سن أنين جيران مو جاسي كمو جمعنا كهاي وانا تلاقي ينتاني برا كيتي جوان قبل بينا ما بودا لكي اور كي غاما تراسين ديتيناني يك بوندي مسايبا يدي هاي باي ني باتالو أصلاني كم قولة تسا؟ إيش سين نقبل ملء أنسلا. ما ترى سيدي تسلا. بنيان كنا بولا راسنا. باي. ديما ما تبكر رابط نزو. أسمع ولا سنو ديم تاني سلايزي. منا خيسانة ديبي. أيه. مللي سوني ليس لا دلك بيتا. لا الأماسي جافكان. يوم تملي قبت ما عند التريو في تملي أستنقل قوي دميتي. مين ما سملا. ندق لا لما سملا. هاي. مرة اللي كيف وده في يجي تكتي ده نفكني كات. single mo namar rai leki udah deh udah gas wan reges udah dia misubat kita kiti bana furra kumangka ya wes akan yang nangis ini oli gemutu bakal gasum kak ya bak ya rabbi malasi ha wa malaka me mucha fadala lolo kan hasla kam ayela akan bubuta medu fina ufadda ganaw manna koga ganaw manna kotu gana manin do fawma ammo ni lal ha burus gartete yatti nan gafan ganaw man kotu lal nimbe kan wan yesan na khanni nimbe kan ana kan damisa haya tati halikiti finis beitu fin jaba haya tati maga hayati me Bemo, digo mana jirti monjirtu. Oi.
nagayatti bultanii nagayatti